یاد کر سوہݨا ماہی، شہر وچ میلہ ہا، ہوٹل تے ٻیٹھے ہاسے، شام دا ویلا ہا۔ ہوٹل تے ٻیٹھے ہاسے، شام دا ویلا ہا۔ اتھاں تھوڑا بہت شور ہے تے اساں تہاکوں پچھوں گھن ڄلیندے ہیں۔ تے دیہات آلی سائیڈ تے اوݙے شور کائنا ہوسی اتنا، تے ایݙے روڈ دا تھوڑا شور آندا پئے، تے اتھائیں ڄل کے ولاگ سٹارٹ کریندے ہیں۔ تے ولاگ ٻہوں ہی اہم ہوسی، اوندے وچ میں تہاکوں گانا ہی سݨیساں۔ تے نکڑا ہک گانا ہوسی، ٻہوں ہی چنڳا ہوسی، امید کرینداں تہاکوں چنڳا لڳسی۔ تے بغیر ٹائم ضائع کیے اتھائیں ویندے ہیں تے ولاگ اتھائیں سٹارٹ کریندے ہیں، کیونکہ اتھاں تھوڑا جیہا شور آندا پئے، باقی مسئلہ بالکل کائنی۔ تہاکوں نظردا پیا ہوسی، ایݙے روڈ نال ہے تے شور زیادہ آندا پئے، ہیں واسطے کولو تے میں آکھے ویورز کوں اوݙے پچھوں گھن ڄلینداں، اتھائیں تہاکوں سارا ولاگ ݙکھلینداں۔ تے اتھاں تہاکوں چس نہ ہوسی، کیونکہ آواز صحیح صحیح کائنا ہوسی، ایݙو ٻہوں زیادہ شور آندا پئے۔ تے بقایا میں تہاکوں نیٹ جیڑھے کھیݙدے پئن انہیں دے کولوں ہی گھن ویساں۔ تے او اتھاں نیٹ کھیݙدے کھڑن نوجوان، تے انہیں کولوں ہی چکر لاؤسوں۔ اے تہاکوں ٻال نظردے کھڑن، اے کھیݙدے کھڑن۔ تے انہیں دے کھیݙݨ کوں ݙیکھ کر میکوں اپݨا بچپن یاد آندے۔ تہاکوں نظردا پیا ہوسی، اے ݙیکھو۔ تے ویورز، اساں ہی چھوٹے لادے ایویں کھیݙدے ہاسے۔ تے باقی امید کرینداں تہاکوں ولاگ چنڳا لڳسی، پچھوں ڄل کے ولاگ سارا سٹارٹ کریندے ہیں۔ تے باقی جیڑھا سنگت چینل تے نواں ہے، او بالکل چینل کوں سبسکرائب کر گھنے۔ تے ویندے ہیں پچھوں، بغیر ٹائم ضائع کیے اپݨا ولاگ سٹارٹ کریندے ہیں۔ السلام علیکم ویور، جیویں کہ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل افتخار آفیشل، تے میں ہاں تہاݙا اپݨا بھرا افتخار علی۔ تے ویورز، اڄ دا اپݨا مزیدار ولاگ سٹارٹ کریندے ہیں۔ ولاگ سٹارٹ کرݨ توں پہلے میݙا ریکویسٹ ہے کہ میرے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کر کے ویڈیو کوں لائک کر گھنو۔ تے ویورز، اڄ دا جیڑھا ٹاپک ہے او ٻہوں ہی اہم تھیوݨ والا ہے، یعنی تساں کوئی کلپ مس نہیں کرݨا۔ تے دیگر the time ہے، اساں آئے کھڑے ہیں، ولاگ تہاکوں ݙکھلیندے پئے ہیں پرامن ماحول اچ، تے کوئی ٹینشن والی ڳالھ نہیں کرݨا۔ تے اڄ تہاکوں ٹریکٹر سارے ݙکھیندے ہیں، غازی ٹریکٹر فیکٹری دے، تساں ٹینشن نہیں گھنݨا۔ تے میں تہاکوں دھپ ݙکھلیندا پیاں، اے ݙیکھو دیگر the time ہے ویورز، تہاکوں نظردا پیا ہوسی، اے ݙیکھو۔ تے ہݨ ایں ٹائم سروں گرمی لڳدا پئے۔ تے اے ݙیکھو ایں ٹائم تہاکوں نظردا پیا ہوسی۔ تے سبز، بالکل سبز علاقہ ہے۔ اے ݙیکھو، ٻہوں ہی امن ہے، دیہات والا علاقہ ہے۔ تے ٹینشن نہیں گھنݨی، میں تہاکوں سارا ماحول بالکل وی آئی پی ݙکھلیساں، کوئی ایندے ٹینشن والی ڳالھ کائنی۔ تے اللہ خیر کرے۔ تساں صرف چینل کوں سبسکرائب کر گھنڑے۔ تے اوݙے او نیٹ کھیݙدے پئن، انہیں دے کولوں تہاکوں گھن ویساں۔ تے باقی نیٹ والا تہاکوں سارا ماحول ݙکھلیساں، جوان نیٹ کھیݙدے کھڑن۔ تے باقی تساں ویڈیو کوں لائک کر گھنڑے، امید کرینداں تہاکوں سارا ولاگ چنڳا لڳدا پیا ہوسی۔ تے ویورز، اے ݙیکھو تلو گندم ہے، تہاکوں نظردا پیا ہوسی۔ تے جے تک میݙے اکھیں ویندے پئن، بالکل میکوں گندم ہی گندم نظردا پئے، باقی تہاݙا بالکل میکوں پتہ کائنی۔ اے ݙیکھو، تہاکوں وی امید کرینداں نظردا پیا ہوسی۔ تے اوݙوں ݙو جواناں آندے پئن، تہاکوں نظردے پیا ہوسن، دکاناں تے آندے پئن۔ تے او ٹاور تہاکوں نظردا پیا ہوسی، بجلی والا ٹاور ہے۔ تے ویورز، ایݙے جاہز والا ٹاور ہے، او تہاکوں ݙکھلینداں، امید کرینداں تہاکوں نظردا پیا ہوسی ایݙے میݙے نال، تے ولا میں تہاکوں ݙکھلیندا ہی ہاں۔ تے اے ہے ویورز، تہاکوں نظردا پیا ہوسی۔ تے اتھاں بلاکیں والا ہک حویلی ہے، اے وی تہاکوں نظردا پیا ہوسی، ساݙے ہمسائے ہن۔ تے بالکل ماشاءاللہ چنڳے ہن، انہیں دا گھر اتھائیں نال ہے۔ تے ویورز، امید کرینداں اڄ دا جیڑھا ولاگ ہے او تہاکوں ٻہوں ہی چنڳا لڳیا ہوسی، دیگر ٹائم والا۔ تے ایندے نال نال میں تہاکوں ہک گانا ہی سݨینداں۔ یاد کر سوہݨا ماہی، شہر وچ میلہ ہا، ہوٹل تے ٻیٹھے ہاسے، شام دا ویلا ہا۔ ہوٹل تے ٻیٹھے ہاسے، شام دا ویلا ہا۔ تے ویورز، امید کرینداں تہاکوں گانا چنڳا لڳیا ہوسی۔ تے اگر گانا چنڳا لڳے، گانے دی خاطر ہک لائک ضرور تساں کر ݙیوݨے۔ تے ملدے ہیں اڳلی ولاگ اچ۔ ایں ولاگ اتھائیں سٹاپ کریندے ہیں، انشاءاللہ ملسوں کل آلے ولاگ اچ۔ اللہ حافظ۔